محبوب پٹواری، محبوب پٹواری، وزیر اعظم عمران خان، وزیر اعلیٰ پنجاب، محبوب پٹواری، عمران خان، عمران خان، محبوب پٹواری، محبوب پٹواری، وزیر اعظم عمران خان، وزیر اعلیٰ پنجاب زندہ باد، محبوب پٹواری، وزیر اعظم عمران خان، محبوب پٹواری، محبوب پٹواری، محبوب پٹواری، عمران خان، محبوب پٹواری، محبوب پٹواری، محبوب پٹواری، عمران خان، محبوب پٹواری۔ اساں کھتڑی بی این جی دے رہݨ والے ہیں 20 چک دے۔ تے اتھاں پٹواری ہے محبوب، اوں آ تے اتھاں ساکوں دھمکیاں ݙتن جو بھئی اتنے پیسے ݙیو تے سڑک کڈھیندے ہیں۔ اساݙے کول غریب لوک ہاسے، پیسے کائنا ہن، اساں پیسے نہیں ݙے سڳے، ساکوں دھمکیاں ݙیندا بندے گھن آئے تے اتھوں سڑک کڈھ تے ݙتی ہے۔ تے اساں ݙر دے مارے بھڄ تے آپدے گھر وڑ ڳئے سے، بدتمیزیاں کریندے۔ امام بخش میݙا ناں ہے۔ محبوب پٹواری میکوں فون کیتے، آکھے 3 لکھ روپیہ ݙے، 3 لکھ نہ ݙیویں تاں میں سڑک انہاں کوں ݙے ݙینا، تے میکوں پیسے ݙیݨن، نہ ݙیویں تاں تیرے پاس سڑک کڈھ گھنساں۔ رقبہ میݙا اپݨا ہے، تے زور مسائے رقبے اچ قبضہ کریندے تے سڑک لکھیندے۔ تے او ول میں آکھیا یار میں غریب بندہ ہاں، میݙے نکے نکے ٻچے ہن، میݙے کول روزی کوں میں تنگ ہاں، میݙے کول پیسے کائنی، رقبہ ساݙا پیو ݙاݙے کنے آندا پئے، ساݙا اپݨا ہے، تیکوں اساں کت تے پیسے ݙیوں، توں کت تے پیسے منگدی پئی؟ اوں آکھیا کائنا، میں تیکوں بے دخل کر ݙیساں، میں الٹ پلٹ کر تے تیرے رقبے اچ میں سڑک لیک ݙیساں، توں کیا کریسیں؟ میکوں دھمکیاں ݙیندا رہ ڳئے۔ نالے 30 40 بندہ ٻیا، او نالے دھمکیاں ݙتن انہاں، انہاں آکھیا فائر مار ݙیسوں نیڑے آئیں تاں۔ میں اپݨی جان بچاوݨ دی خاطر اتھوں بھڄ تے اپݨے گھر وڑ ڳیا۔ تے میں آکھیا ایم ٹی صاحب تے میں وینا، ایم ٹی صاحب تے پیش تھینا، میکوں لوکاں آکھے ایم ٹی صاحب چنڳا بندہ ہے، اتھاں ونڄ پیش تھی، تیݙی سݨسن او، سݨسی او ایم ٹی صاحب۔ تے رقبہ کتنا ہے تہاݙا؟ رقبہ 20 چک اچ ہے، 120 چک ڈی این بی اچ ہے، کھتڑی بنگلہ۔ تے ول میں آکھیا میں ایم ٹی صاحب تے پیش تھینا، میکوں بندے آکھے ایم ٹی صاحب چنڳا ہے، او تیݙی سݨسی۔ پٹواری صاحب میکوں دھمکیاں ݙیندا رہیے، کل ول آئے۔ ول میں پولیس کوں فون کیتے ون کال تے، ول پٹواری آ ڳئے، بندہ 30 40 گھن تے، ول 300 400 بندہ اتھوں پھردا ٹردا پٹواری ول نکل ڳئے۔ میں پولیس توں فون کیتے، پولیس ول آئی ہے، پولیس آ تے میری جان بچاوݨ دی خاطر، پولیس ول آئی ہے، پولیس آ تے میری جان بچاوݨ دی خاطر ول گݙی گھن آئی ہے، ول میکوں روکے نے، میاں توں گھر ونڄ، تے او وی اپݨے ہٹ ونڄن، لڑائی توں ہٹائی ہے پولیس ول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا ناں سئیں نصیر خان ہے تے میں چک نمبر 120 ڈی این بی دے رہݨ والا ہاں، کھتڑی بنگلے دا۔ تے سئیں میرے نال ناانصافی تھئی ڳئی ہے، انصاف چاہیدا ہے۔ تے محبوب پٹواری نے دھمکی ݙتی ہے بھئی تہاݙے پاسوں سڑک کڈھینے آں دھکے نال، اگر سڑک نہیں وے ݙیندے تے 3 لکھ روپیہ ݙیو، تہاݙی جان چھٹ ویسی۔ اساں انکار کر ݙتا، غریب بندے آں، ساݙے کول اتنے پیسے کائنی ہن، زمین ہی ساݙی ہے، پیسے وی اساں ݙیوں۔ پرلی پارٹی کوں رلا تے 30 40 بندہ کل آئے، ساکوں دھمکیاں ݙیندے رہ ڳئن، عورتاں نال بدتمیزی کریندے رہ ڳئن۔ ساݙے ٻال نکے نکے ہن، اساں گھر کنے فوت کیتے ڳئے ہوئے، اساں ساݙے پچھوں ٻال ہن نکے نکے واڑاں وچ گوݙی کریندے ہوئے، ساکوں دھمکیاں ݙیندے رہ ڳئن پچھوں۔ ساکوں وزیر اعظم توں، ایم ڈی صاحب توں انصاف چاہیدا ہے، انصاف چاہیدا ہے ساکوں۔ 15 تے کال کیتی ہاوے؟ جی ہاں، 15 تے کیتی ہاسے کال، جان بچاوݨ خاطر کیتی ہاسے، سئیں ساݙی مدد کہیں کائنی کیتی، سݨدا کوئی نہ ساݙی۔